بلوچستان ءِ دمگ تربت ءَ تربت سول سوسائٹی ءِ چیردستی ءَ نامداریں کیپٹن ادم شاہ مراد ءِ کوش ءُ پنجگور ءَ سے نوجوانانی کوش ءِ ہلاپ ءَ مرچی تربت پریس کلب ءِ دیما یک زہرشانی درشان کنگ بوگ ءَ انت۔ اے زہرشانی ءَ تربت سول سوسائٹی ءِ کنوینر گلزار دوست، پی سی بی ءِ ممبر شاہ دوست دشتی ءُ آل پارٹیز ءُ زند ءِ جتا جتائیں تک ءُ پھنات ءِ مردم ادا اتکگاں، آ گشتانک دیگ ءَ آیاں۔ بیا دلگوش کنیں آیانی لوٹ چی انت۔ پرچا ما اگاں مند ءِ وڑیں جاگہے کہ آ جنگ زدگیں جاگہے، آدا ما اسپورٹ ءَ بحال بکناں، کرکٹ ءَ بحال بکناں، فٹبال ءَ بحال بکناں، گڑا الم ءَ چیزے نہ چیزے مئے نوجوان نشہ ءَ چہ بچیتیں۔ سنگتاں، ادم ہوں اشاں وتی ٹارگٹ کلنگ ءِ ارجان جت۔ ہمے وڑا دگہ سے مئے نوجوان پنجگور ءَ کشت ءُ دورش دات، بلے پدا اے گوشاں کہ قاتل نامعلوم آں۔ من گوشیں، یہ جو نامعلوم ہیں، یہ سب کو معلوم ہے، یہ جو نامعلوم ہیں، سب کو معلوم ہے۔ ما زاناں اشانی پشتا، کوش ءِ اے روش ءِ پشتا شمئے مطلب چی آں؟ یقیناً شما لوٹے کہ نوجوان نوں کرکٹ اور فٹبال اور آدگی لیبانی، والی بال ءِ وڑا گراؤنڈانی سرا میاہاں، بلوچ نوجوان نشہ ءِ آماچ بباں تاکہ وتی حق ءَ مزاناں۔ تا آئی ءَ ہر ٹیم ءَ ٹیمان ءَ سپورٹ کتا اور ہر تربت بہ بی، چاہے گوادر بہ بی، چاہے پنجگور بہ بی، ہرچ بیلٹ ءِ مردمان ءَ آورتا اودا لیب داشتا۔ من ایشی ءِ قتل ءِ مذمت ءَ کناں۔ منی گوں سرکار ءَ لوٹیں کہ شما اگاں مارا گراؤنڈ دات نہ کنے، اگاں فیسلٹیز دات نہ کنے، بلے مئے ہمے یک نوجوان کہ اسپورٹ ءَ دیما برگاں، اسپورٹ ءَ پروموٹ کنگاں، آہانی قتل، اے وڑیں چیزاں ما ہچ برداشت نہ کنیں۔ مجرم گراؤنڈ ءَ نہ رو لیب نہ کن۔ قاتل کہ کسی ءِ بیر گون بہ بی، آ چو تہنا نہ رو تو گراؤنڈ ءَ نہ چکری تو لیب نہ کن۔ اے مئے بدقسمتی ایں۔ ہما زمانہ ءَ، تاریخ ءِ ہما دور ءَ تو بچارے کہ شہری ریاست شروع بوتگاں۔ ہمے قتل و گاری ءِ کہ سلسلہ ایں، ایشی ءَ را بند کنگ بہ بی۔ اے رینڈملی بری بچا بلیدہ ءَ صحب ءِ سرا واٹس اپ گروپاں کہ سراج صالح ناشناسیں مردمانی تیرگواری ءَ شہید کنگ بوتگ۔ او ہمے وڑا برے بچا پنجگور ہمے ویل انت، او برے مند، بلوچ آباد و لبنان ءَ، برے گنہ و دشت و دگہ کوچگے ءَ۔ مئے مخلوق ہمے وڑا ٹارچر کنگ بوتا۔ مارا اے قتلانی خلاف ءَ اوشتگی انت، آواز چست کنگی انت اور انتظامیہ ءَ را، ادے مخلوق ءَ را پریشر دیگی انت، تما وھدے مئے قاتل گرفتار نہ باں۔ زہرشانی ءَ چہ گوشگ بوت کہ ما ہرچ صبح ءَ پاد کائیں، بلوچستان ءِ جتا جتائیں دمگ ءَ چہ بری یکے، بری دو، بری سے ءَ مارا حال رسیت کہ ناشناسیں مردمانی تیرگواری ءَ چہ آ بیران بوتگ انت۔ اشاں ہمے گوشت کہ نوں نوجوان لیبی پٹ ءَ ہم محفوظ نہ انت۔ آیاں ہمے گوشت کہ ہر وھد ءَ قاتل بزاں کہ نامعلوم بوت، گڑا بزاں کہ سرکار مجرم انت۔ عکس کش بلال بہار و امجد مرادی وریا، سرفراز شاہ، گدروشیا پوائنٹ، تربت۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں تاکہ مکران سمیت بلوچستان کی خبروں سے جڑے رہیں۔